سلام زخبركم تخاتلتنا كما يصنحكم امباركس ناي ساعه زي زينان مغلصتاتن حيزه مصحكم اللهو مجمرتا جن ارستاتو عدت بريزيدنت سوماليا اب ارترا املكيتو زيتوهب مغلصي اب تعقستن عسل زبل مركز منغست ارترا منستر فتحي ويزرو فوزيا هاشم اب زوبا دباو قيح بحري سمينار كايدان اسرائيل بستطرطرتلو اب ليبانوس استفصم متقعتي لعلوي ازاز حزب الله تقاتلون قالوتن زبل زيانات حزنا مصيناكم لنا سناي مكتل أبت أجسن عسل مرجز إرترا بريزيدنت حسن شيخ محمود ناكل التمعلتات عودة تزازمون أبهاجر تمريسو زحل فخل التمعلتات أبي إرترا أبزز أنا حلو بريزيدنت حسن شيخ محمودن بريزيدنت إسياس أفوركن أبزعباتات كل التأوزم دنا زباو قدات كمون علم لخاو قدات في حزب لزرب أكايدوم أبتزقبر وزرب كل يوم مرحتي أمرها قدنا زباو تمل على النت تأجستن هناتنا كايداز حزز شركنتاون تزامدن إيوتات كسرحن كابناب نبوزح ترقاميتاتو كهاتسو زخولو أجنداتات كرحكن عبس من معبتهم أبز تسفو مدرخ منغست إرترا أبز عباك للتأون زباون زعباتات عملكيتو أبز حزر إيوان سافيح مقلات خبيو ترقم نايز مقلاتي حزير مقلاتي بمنغست إرترا نزنبوع تنتانيتات بزي فكري غريب زلو قداماي أبك للتأو زمدنا بوليتيكاوي كوتاباوي وتهدراوي زتوتاو زمدنا مالتيو زتوكرا سافيح زرب كم زكايدو مقمقا مكال كلاي أبزباو قدات وانا وخبهالو زخلو زعباتات كم زلعلو كنت سأريكال سالساي أب عالم لخاو قداتون مزباون وشتاون كنتاتات تأساسيرهم بتلقات كم زفتشو بقليلو نردا أبز حتر زبالة مقلاتي منغستي إرترا حانتن حاتسارن أوانا من الأختي نركب نتوختي أجنداتات بتعقست محازن كابربوتن هو خنقبر ملساوي ويرو أكتيف مقلاتيتات من قصقاساتن مقطاب اتبل أقداسي تحرق نركب أبز حالة ورحات بزوح كسرب سنحيو شحكا أتم زرباتات تختن تخنون منغستي إرترا بلزبون عقوس المنفسيو كحزم مريزو أب حيال ناي وكيانوس نوتي رقات أمرو ونينكا مركب كاب بالحات نبوت أمتسقع حيال فلسفناي سومالون على ما نايزوم تخت أجنداتات كوينا كم زغنيت كلنا تعذيبنا لنا منغستي إرترا سومال كاب كم زي أتم زأمسلو تخت أجنداتات بتأقس خطر حقيو معيد زالو بتاني مودة أتم الأختي منغستي إرترا كالا أقداسيت نبتبي أغميت الله منغستي إرترا زبانا بيزيح وزر مدرخ بقبو آلاليو عدلات زلوو مدرخ مخانو بقلسي أغميت الله نتختي أجنداتات قبل ملساوي سقمتات موساد كخسر يبلو من نزبل ترير مرقز خمزلو بقليلو خنعزب نخل أما دمدمتا أبزباون كلتاون زمدنا أتوكيرو أبز حسر أوان سافيح مقلسي كم زهبون أقدمو أفليت الله نعدت بريزيدنت سوماليا أب إرترا أملكيتو زيتوهب مقلسي سلامو قربو حمرت هاجر وربحن دحنتن إرترا أبزب قرن أفريقيا سلامن مرقان خسافن كم قدامي أمام وسيدة كتسرح كم تسنحت مسكرنا زرلي كونن إرترا السودان سومال كينيا أوغندا دوب سودان جيبوتين إثيوبيان زلوا زمدنا عمتن خارس أنحيا استراتيجيكا على نايزي بوليسي أبزب قرن أفريقيا سلامن مرقان خسافن حيال كتبا متأثر نخهلونيو شحكا بملك عنايتهم قدامات كل 10 عامات تسفو زخون مدرخ قال هنا انتهلنا كاب كل تشن 10 شمونتن جميرو أبزب قرن أفريقيا بده تخنوتات تخسيتهم يم كم وصيت دما حيال ناي حبار سرح بكلمينا 5 ركب سمعتها يدليون كم مرأينا إذا حبرها أمام سرح مبارة تمالي شمونت طريق للتشن إسران 4 بريزيدنت هاجر سومال شيخ حسن محمد أبي إرترا عودة مفتسام أسمرات الله درو خمتوت إزول حبريتا على ما نايز عودة محيال كلتا أوزم دنان زوا قدياتن أبز بليغ أسر كينوزي حق أزوهاب تأمزوز زيناتاتن فبروختن تناتاتن تأمزوز كوين يخترف أتمنتاي سلمو قربو حمرت هاجر وربحن دحنتن سلازغنا منستر فتحي ويزرو فوزيا هاشم أبزوبا دباو قيح بحري سمينار كايدا منستر فتحي ويزرو فوزيا هاشم مسموحاس كلنتن أو خبرتات حبرتسب استأساسر مدبات نايت منستر بزملكت أبزوبا دباو قيح بحري نزنت فأكلات سمينار كايدا أبتي بربعة طري أبكتم عسب استخيادة أمحداري زوبا أمبسادر محمد سعيد مانتاين أزازي اسمبرا بريكاري جنرال أبراهام عندو من زركبهم سبمز استساتفوا سمينار حد وسنيتن زلاق لمعات النموحاس كبرتاتنا المخلع نزوم كبرتات زنصبارقو حقتات مقراصن نتكبارهم زعوت أدمع عودابي مونانن كم زدلي أرديا إن تورارس زمص خبرتات حبرتسب إرترا نابز قتل ولدون مسغغارو منستر فتحي بعتب كعي مصنحو زحبرت منستر فوزيا كابزاتنا يزلنا عمت 2024 أبز تكبرو أساتفتنا مأكل أوان مدبات
መብርሂ ሂባ ንሕሉፍ ተመክሮታት ብምግምጋም ተሳታፍነት ሕብረተሰብ ዘውሕስ ንብዙሕነት ዝውክልን ሓድነት ዘረጋግፅን ኣብ ዜግነት መሰረት ዝገበረ ውዳቤ ተበጋጊሱ ምህላው እውን ሚኒስተር ፎዚያ ሓቢራ በዚ መሰረት ኣብ ሕግታትና ዘለዎ ሃገፋት ብምልላይ ምስ ዘለናዮ መድረኽ ከም ዝሳነዩ ናይ ምግባሮም ዕማም ብቐጻልነት ክስራሓሎም ምዃኑ ህዝቢ ንጉዳያቱ ባዕሉ ክፈትሕ ብደረጃ ሃገር ኣብ 755 ምሕደራት ከባቢ ለባማትን ንባህልን ክብርታትን ብዝግባእ ዝፈልጡ ሽማግለታት ከም ዝርቅሑ ኣብ መንጎ ዞም ሽማግለታት ብደረጃ ሃገር ብዝካየድ ሰፊሕ ዘተ ዝርዝር ተግባር ናይቲ መደብ ከም ዝንጸር ሓቢራ ክብርታትና ምዕቃብን ንሕብረተሰብና ዘይውክሉ ተርእዮታት ምግታእን ምእራምን ማሕበራዊ ቁጠባዊ ውደባውን ባህላውን ባህርያት ስለ ዘለዎ ንኹሉ ዝምልከት ሓባራዊ ዕማም ምዃኑ ድሕሪ ምዝኽኻር ኣብ ምዕዋት ናይዚ መደብ ኩሎም ኣካላት ሓላፍነቶም ክስከሙ ተላብያ እስራኤል ብዝተጠርጠረትሉ ኣብ ሊባኖስ ዝተፈጸመ መጥቃዕቲ ላዕለዋይ ኣዛዚ ሕዝቦላህ ተቐቲሉ ሊባኖሳዊ ጉጅለ ሕዝቦላህ ኣብ ደቡባዊ ክፋል እቲ ሃገር ብእስራኤል ከም ዝተፈጸመ ብዝእመን መጥቃዕቲ ካብ ኣዘዝቱ ሓደ ከም ዝተቐትለ ኣፍሊጡ ኣባል ናይቲ ብሬድዋን ዝፍለጥ ፍሉይ ሓይሊ ከም ዝነበረ ዝተገልጸ ዋሲም ጠዊል ኣብቲ ኣብዚ እዋን ዝካየድ ዘሎ ጎንፂ ካብ ዝተቐትሉ ፍሉጣት ኣባላት ሕዝቦላህ ሓደ እዩ ኣብ ቅትለት እቲ ኣዛዚ መግለፂ ዘይሃበ ሰራዊት እስራኤል ከም ግብረ መልሲ ዶብ ኣቋሪፁ ዝተፈጸመ መጥቃዕቲ ግን ዕላማታት ሕዝቦላህ ወቕዐ ኢሉ እቶም ግጭታት ዞባዊ ኩናት ከየስዕቡ ስጋት ፈጢሩሎ ብኢራን ዝድገፍ ሕዝቦላህ ኣብ ሊባኖስ ገዚፍ ወታደራውን ፖለቲካውን ጽልዋ ዘለዎ ጉጅለ እዩ እስራኤል ብሪጣንያን ካልኦት ሃገራት ምዕራብን ብግብረ ሽበራ በይነንኦ ብሸውዓተ ጥቅምቲ ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤማዊ ጉጅለ ሓማስን ኩናት ካብ ዝጅመር ንድሓር ዕጡቓት እቲ ጉጅለ ኣብ ዶባት እተን ሃገራት ዳርጋ መዓልታዊ ምስ ሰራዊት እስራኤል ተኽሲ ይለዋወጡ ኣለዉ ሃገራት ቴሌቭዥን ሊባኖስ ትማሊ ሶኒ እስራኤል ኣብ ልዕሊ ሓንቲ መኪና ብዝፈጸመቶ ደብዳብ ኣየር ክልተ ስሞም ዘይተገልጸ ሰባት ከም ዝተቐትሉ ጸብጺባ ኣብቲ ከባቢ ዝተወስዱ ምስልታት ድማ ኣብ ጎኒ እቲ ጽርግያ ዝተቓጸለት መኪና የርእዩ ምንጭታት ድሕነት ሕዝቦላህ ካብቶም ዝተቐትሉ ሓደ ዋሲም ጠዊል ከም ዝኾነን እቲ ካልኣይ እውን ናይቲ ጉጅለ ወታደር ከም ዝነበረን ሓቢሮም ጠዊል ኣብ ፍሉይ ሓይሊ ሬድዋን ምክትል ኣዛዚ ሓንቲ ኣሃዱ ከም ዝነበረ ሰለስተ ምንጭታት ንሮይተርስ ገሊፆም ኣለዉ ኤኤፍፒ ዝጠቐሶ ካልእ ምንጭ ድማ ጠዊል ሕዝቦላህ ኣብ ደቡብ ኣብ ዘካየዶም ወፍርታት ናይ መርሕነት ተራ ዝነበረ እዩ ኢሉ ጸኒሑ ሞት ጠዊል ዘረጋገጸ ሕዝቦላህ ድማ ኣዛዚ ክብል ገሊጽዎ እቲ ጉዳይ ብዛዕባ ኣብ ሕዝቦላህ ዝነበሮ ተራ ብዝርዝር ዘይሓበረት መግለጺ ምስ መራሕቲ ጉጅለ ሓሰን ነስረላህ ኢድ ንኢድ ተጨባቢጡን ኣብ ጎኒ እቲ ብኣሜሪካ ዝተቐትለ ኢራናዊ ጀነራል ቃሲም ሱለማኒ ደው ኢሉን ዘርኢ ስእሊ ዘርጊሑ እቲ ጉጅለ ሓይልታቱ ናብቶም ኣብ ሰሜናዊ እስራኤል ዝርከቡ ሰራዊት እስራኤል ከም ዝተኮሱ እውን ሓቢሩ ሓይልታት ምክልኻል እስራኤል ብዛዕባ እቲ ሞት ጠዊል ኣመልኪቱ ኣብ ናይ ወፃኢ ሚድያ ዝተዋህበ ሓበሬታ መልሲ ኣይንህብን ኢሉ ብድሕርቲ መጥቃዕቲ ግን ኣብ ግዛኣት ሊባኖስ ኣብ ዝርከቡ ብዙሓት ዕላማታት መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ገሊጹ ነይሩ ብተወሳኺ ነፈርቲ ውግእ እስራኤል ግብረ ሽበራውያን ሕዝቦላህ ዝንቀሳቐስሉ ወታደራዊ ማእከላት ተሓዊሱ ኣብ ሊባኖስ ብዙሓት ዕላማታት ሕዝቦላህ ደብዲበን ክብል ገሊጹ ኣብ ዝሓለፈ ቀዳም ሰናብቲ ዋና ወሃቢ ቃል ሰራዊት እስራኤል ዕጡቓት ሕዝቦላህ ካብ ደባት ክርሕቑ ንምግባር ኣብ ልዕሊ መሳለጥያታቶም ከበድቲ መጥቃዕትታት ከም ዝፈጸሙ ሓቢሩ ነይሩ ኣብ ዝሓለፈ 3 ኣዋርሕ ኣብ ዝተኻየዱ ዶብ ሰገር ጎንፅታት ብዓሰርተታት ዝቑጸሩ ዕጡቓት ሕዝቦላህ ክቐተሉ ከለዉ ብወገን እስራኤል እውን ጉድኣት በፂሑሎ ዛጊት ግን እቲ ጉጅለ ናብ ሙሉእ ኩናት ዘእቱ መጥቃዕቲ ካብ ምፍጻም ተቐጢቡሎ እስራኤል ኣብ ዝሓለፈ ሰሙን እውን ኣብ ቤይሩት ብዝፈጸመቶ መጥቃዕቲ ንምክትል ኣዛዚ ሓማስ ሰልሕ ኣልኣሮሪ መቕተላ ዝዝከር እዩ እምባርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜና መሰናዶና ኣብዚ ፍጸም ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም ሰላም